السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين۔ وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم بالشاكرين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ قوم ءِ مڑاداریں بچ ءُ گران ءُ سنگینیں مات ءُ گہاراں۔ وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم۔ آ کس کہ اللہ ءِ دربار ءَ پیشی ءِ آیانا یقین ءُ باوریں، آ الما اے ہبر ءَ زاننت کہ اودا آسان نہ معاملہ۔ چہ ہمدا وترا ہمے پیم درآرگ لوٹیت تاکہ اودا وقتے کہ مردم روت، گڑا ہما مطابق گوں آئی رفتار ءُ سلوک بہ بیت۔ نوں فرمان کہ آ مردم کہ پدا تئی وعظ ءُ تبلیغ ءُ نصیحت ءِ بنیاد ءِ سرا کاینت ءُ اللہ ءِ فرمان ءُ حکم ءُ تئی آورتگیں شریعت ءَ قبول کننت، المی ایں کہ آ درم چہ تئی چپ ءُ چاگرد ءَ نندنت، گوش دارنت، واننت، زاننت، ترا یلہ نہ کننت۔ گڑا اے پیمیں مردمانی وقتے کہ تو رمب ءُ جماعت ءَ گندے کہ تئی پہ دین ءِ خاطر ءَ کاینت، پہ قرآن ءِ خاطر ءَ کاینت، گڑا ترا ہم یک رفتارے گوں اشاں روگی ایں ءُ آ رفتار اش ایں کہ اشاں بل کہ نشتگاں۔ تئی بنمال ہمیش ایں۔ حضرت بلال رضی اللہ عنہ ءِ پیمیں مردم۔ ءُ پدا مثلاً ہجرت ءَ رند اگر بچاریں، سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ ءُ دیگہ باز ہم ہست کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش یلہ نہ کو ہچبر۔ ولا تطرد، طرد کنگ یعنی گلینگ۔ چہ وتی در ءُ دربار ءَ، چہ وتی دیوان ءَ مگلین، متاچین۔ ہما کسانا کہ يدعون ربهم بالغداة والعشي، کہ آیانی کار شپ ءُ روچ اللہ ءِ توار پر جنگ۔ غداوت یعنی صحب ءِ بیل، عشی یعنی بیگاہ ءِ بیل۔ یعنی شپ ءُ روچ۔ ہر انسانے کہ اللہ ءِ بندگی ءِ تہا ایں، وت نمازا ایں، روچگا ایں، تلاوتا ایں، نفلا ایں، ایشیا ایں، اے وہ حالت عبادت ایں۔ بلے اگر انسانے اللہ ءِ نافرمانی ءَ کنگا نہ ایں، آ ہم یک قسم اللہ ءِ فرمانبری ایں۔ اللہ ءِ نافرمانی نہ کنگ اللہ ءِ اطاعت ایں، آ ہم یک بندگی ایں، یک عبادت ایں۔ گڑا تو اے پیمیں مردمانا مگلین چہ وتی دربارا۔ چیا کہ يريدون وجهه، چہ وتی اے عملا آ اللہ ءِ وشنودی ءَ لوٹ۔ یعنی مقصد اللہ ءِ راضی کنگ ایں۔ دنیاوی اعتبار ءَ پہ تو حکم ہمیش ایں او پیغمبر، اشانا مگلین۔ ہر کسا گوئے۔ بلال دیوان ءَ نشتہ، عبداللہ ابن ام مکتوم نشتہ ءُ قریش ءِ آدگہ زرنگ ءُ جنگ باز ءُ مالدار ءُ دولتمند ءُ اثرداریں قریشی سردار کاینت و ننداں، گڑا حقدار ہمیش انت۔ پیمیں مردم کہ سرظاہر ءَ وش، عبداللہ بن مکتوم رضی اللہ عنہ نابینائیں مردم، نہ جنگی، نہ دعوائی، نہ ہچی۔ لیکن اللہ ءَ اسلام ءِ دولت نصیب کو۔ و سورہ عبس حضرت عبداللہ بن ام مکتومی بابت ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حریص ات کہ اے وت دگہ جاہے نہ رو، بلے آ دگہ قریشی سردار کہ آتکگن مرچی منی خبر ءَ گوش دارن۔ اگر آ بیائیں تو اللہ رب العزت آیانی ذریعہ دگہ انسانان ہم ہدایت داں و اللہ رب العزت آیانا ہم چہ جہنم ءِ آسا نجات داں۔ و باز جاگہ چو بی، ما شما اے گندیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ اللہ دعا لوٹی کہ یا اللہ، دو عمر اے مکہ مکرمہ ءِ تہا ہست، چہ ایشاں یکے عمر بدے لازم۔ أيد الإسلام۔ منا کہ اے اللہ اسلام ءَ کمک بکن۔ یکے ابو جہل، عمرو بن حکم، و یکے عمر بن الخطاب۔ گچین کن و بزور۔ عمر بن الخطاب گچین کرت و دات اللہ۔ يريدون وجهه۔ ما عليك، اے بو دنیاوی اعتبار۔ قیامت معاملہ چونیں؟ ما عليك من حسابهم من شيء۔ قیامت روچ کہ بیت، آیانی جست ترا نہ بیت۔ ہاں، باریں ایشی دل ءِ تہا چی بوتا، آئی دل ءِ تہا چی بوتا، ایشی وتی لوگ ءِ تہا چی کرتا، آئی وتی ایوکی و تہنائی ءَ چی کرتا، ترا کار نہیں ہونے کارا۔ ما عليك من حسابهم من شيء۔ معمولی چیزے ہم ترا جست نہ بیت۔ وما من حسابك عليهم من شيء۔ ہمے پیما تئی بابتا ہم چہ آیانا اے گڑا جست و پرس کنگ نہ بی کہ پیغمبرا چے ذمہ داری ادا کرت و چے نہ کرت۔ تو وتی کرتگینانی ذمہ وار ئے، آ وتی کرتگینانی۔ بلے ہاں، فتطردهم، اگر تو اے پیمیں مردمان چہ وتی دیوان گلینت، فتكون من الظالمين، گڑا ظالمے بئے۔ ظالم، الظلم ظلمات يوم القيامة۔ قیامت روچا اے ظلم نتیجہ گندگ بی کہ یک تہاری کہ تو انسان اچ تیبگ تیبگ وتی چپ و چاگرد گیرت۔ نون زانگ بی کہ اے ظلم انجام و عاقبت چی۔ و ہر چاگردے تہا کہ ظلم رواج بی، اودا ہم سر ظاہر روچیں کہ ہم شپیں، اگر شپیں کہ ہم شپ۔ بلے آ جاگہاں کہ عدل و انصاف ہست، اودے شپ ہم روچ۔ فتكون من الظالمين۔ فرمان کہ وكذلك فتنا بعضهم ببعض۔ اے کہ تو گندے لہتے غریباں، لہتے نزوریناں، لہتے قبول کناں، لہتے نہ کناں۔ اے اللہ فرمان کہ منی وتی مشیت و منی مرضی ایں۔ من اے کار پمشا کرتا کہ فتنا بعضهم ببعض۔ ما لہتے را پہ دگہ لہتے سببا آزمائش و امتحان تہا دور داتا۔ اے وجنود و وشال و اثرداریں کافر، اے آزمائش انت پہ مسلماناں۔ یک طرفے تو گندے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست خالی، قوم گلینتگیں، جند قریش صادق و امین گوشی، تو دروگ نہ بندے، ہمدا کہ تو پیغمبری دعوی آئے، تو دروگ نہ بندے، بل اے خبر کہ تو گوشے، نعوذ باللہ، ہمیں خبر دروگ۔ تنا اندازے آیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا یک صدقے ہست، پہ آئی جند ذات سرا، بلے پہ آئی شریعت سرا صدق نیست، نتیجہ در نیات۔ اے فتنہ ہے کہ تو اے دست خالی مردم ہمراہ بے یا ابو جہل پیمیں بلاہیں میر و معتبر و سرداری ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو اے امت فرعون ابو جہل ہے۔ فتنہ، آزمائش۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ ءَ پچار کہ مکہ مکرمہ دمگ تہا ہما ضعیفیں مسلمان چہ غلام و مولد کہ اسلامش قبول کرتا، کسی اش نیست، ہمشان رو پہ بہا زوری، پدا اللہ راہ آزادش۔ گڑا پتا گوشت، من چک، تو اگر غلامی زورے و آزاد کنے، گڑا ہنچیں مردمی بزور و آزاد کن کہ سکیتی دردا بو، اینو بلال پتو چی زہمی جا۔ اے چندی زالبول اتن کہ مولد اتن تو اسلامش قبول کرتت، اینو تئی چی کاری اکایا؟ لیکن پچار چون کارا آتن گڑا؟ چیا کہ آ چیزے کہ ابوبکر دیستت آ روچا، آئی بزرگواریں پدر محترم ءَ نہ دیست ات، چکا تنی وقتی کہ مسلمان نہ ات۔ لیکن واحد انسان ابو بکر کہ آئی خاندان ءِ تہا آئی زندگی ءَ کسے کافر پشت نہ کپت۔ پت و مات، چک و اولاد، تا نماسگ، تمام رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی۔ پمشہ اے امت ءِ اولی فرد ابو بکر۔ فتنا بعضهم ببعض لیقولوا، تاکہ پدا ہمے کافر ہم کہ فتنہ ءِ تہا کپاں، آ چی بگوشاں؟ أهؤلاء من الله عليهم من بيننا، اوہ، اوہ، بیا ادا سیلا بچار۔ واجہ اشاں ہما مردم کہ اللہ اشانا مئے سرا دگہ مزنی و فضیلتی داتا۔ اللہ اشانی سرا مزنی احسانی کرتا کہ ما چہ آ احسانا بے بہر۔ اللہ اشانی سرا مزنی مہربانی کرتا کہ ما چہ آ مہربانی بے بہر۔ ہاں۔ أليس الله بأعلم بالشاكرين؟ زان چی خیال شمے کہ اللہ نزان شکر گزار کئیں؟ اللہ شر کسے کہ شرتر زانوکتریں کہ اللہ کئی سر نعمتی کن تو آ نعمت تا چہ اندازہ شکر ادا کن۔ شی اللہ ذات بغیر دیگه کس نزان و اللہ شرتر دیگه کسی شی نزان۔ کسے غالباً بیان کرتت۔ حضرت عمر رضی اللہ عنہ ءَ را یک مولدے ہستا۔ عمر آ کفر دورانی چہ سخت پہ اسلام و اہل اسلام گیشتر اے مردمان کہ عذاب دیستت، ہر کس تنگو گیشتر آئینی تکلیف دیو حضرت عمر رضی اللہ عنہ۔ اسلام پیس۔ سبحان اللہ۔ وقتی کہ راہ بدل بوت، گڑا سیلا بچار۔ حضرت عمر رضی اللہ عنہ ءَ را یک مولدے ہست، شی اسلام قبول کرتت۔ حضرت عمر جت و سزا، فریاد، گریوگ، اے دگہ آ دگہ۔ گڑا برے برے ابو جہل، اے دگہ آ دگہ ڈلگیں واجکار کہ گوستن، گوشتی واجہ اسلام ایشی آورتن، بزاں اے چمے گا شرتر بو۔ ہمے ہبرش، أهؤلاء من الله عليهم من بيننا۔ ہمیش انت کہ بزاں اللہ ءَ سر مزنیں داد و احسانے کرتا، چہ مئے تمامیں چاگرد ءِ تہا گچین کرتا و داتا۔ أليس الله بأعلم بالشاكرين؟ زانا اللہ شکر گزاران نزان؟ زانت۔ آ چیزے کہ اللہ زانت، کس نہ زانت، و آ کہ اللہ دیستا، کس نہ دیستا۔ اے مفہوم ہے کہ ہمیشہ ہر کسے کہ اللہ دین و دین نسبت ایک عملی داتا، گڑا آ کس کہ آئی کش و گورا پہ دین خاطر نندن، آیانا یکی دوئی مگلینی۔ اے پہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک حکمے و پہ امت واسطے یک قانونے کہ مردمان وقت بدے، فرصت بدے، موقع بدے۔ ہاں، وتی جندے نجی زندگی تہا ہم چیزے نہ چیزے ضروری ہیں، فرصت باں و باں، لیکن ہر یک کارے، ہر یک امرے پہ طریقہ و ترتیب ببیت، تاکہ کسی را کہ اللہ یک ذمہ داتا، کسی گورا کہ اللہ یک نعمتی ہست کہ بہری پکنت، بایدیں کہ آ بہر زوروک بیاینت و وتی بہرا ببرنت۔ گوں ہمے دانکا مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت خیر سبب باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.